السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ باغ بہت بار بار تہ برو کن امہ موجود یوان کہ یہ گھس ترقی کرنی باغوانی من وچو یت کت پا پھلے نزدیک پہن ون وچ پھلے کم حساب سے وچو پھلے کم حساب سے من وچ مے اکثر حض مل ٹونٹ نا نا سم ٹونٹ تھا یہ سلم ٹونٹ تاوان پہ ٹونٹ کل واریا کمزور گھن تک خالی ٹورن ورین ٹونٹ کل ٹور وری گئی ات باغس وی یم سات یہ ٹونٹ روزن اگر اس حساب کرو یہ کم سے کم ترے پیٹ ٹونٹ یت گھس خالی دہ کلو ڈبہ والن اس یت گھس مہربانی کرت یم سات یت پھلے دڑ یل پھلے دڑ پہ کرن تھیننگ ضروری کہ اگر نہ تھیننگ کرو نا کی پہ بنان اس کانٹٹی اس کانٹٹی بنان پہ بنان لکوٹ ٹونٹ پہ یہ مارکیٹ سے نوان مارکیٹس منت ریٹ تھی کی دم چیز گھن اس ٹونٹ کل بالکل کمزور اپر اس نقصان گھن ٹونٹ کلو دم نقصان گھن اس مارکیٹس من ریٹ وچو یہ گو بیا کل وچو یت کم طریقہ یت سرسے باغس امہ طریقہ پھلے یم سات وی یم طریقہ پھلے اس لگ بھگ اخ ڈب زب لنگان یل ام طریقہ اس امہ طریقہ یہ تھو کلس پہ پہ وجوہات گھن پہ گھن یہ چمڑی تہ خراب ٹونٹ کلس پہ کہیں علاج بنان پہ بالکل کمزور گھن یہ ٹور پانچ وری نیران پانچ وری علاج نیران کی باغس من زیرو مائن ریڈ چیپ یت من ریڈ بلاکس گالا کل کی امہ موجود آس بہت تہ برو کن مہربانی کرت یت ٹونٹس گھنہ یل یہ ٹونٹ دڑ پہ گھس لکٹ یہ کر ٹور ٹونٹ نیل یا ترے ٹونٹ نیران یت گھس لکٹ ٹونٹ ثن ٹھٹ بوڑ تھوس ات اکوئے پیس اگر یت تھو یت بن کالٹی یت بن کانٹٹی کی یل کالٹی بن یل ٹونٹ بوڑ گھس یل رنگ ہن اصل پہ کھس نمون مارکیٹ یم کس ٹونٹ ڈبس یون پگہ باہ شیت تروہ شیت ژودہ شیت نتس تم لکٹ ٹونٹ نوان تم پہ خراب تہ گمت پہ تک تت ریٹ پہ دل دکھان بیٹھ ٹونٹ کل خراب گھن پہ ٹونٹ کلس ٹائم نیران کی تمہ موجود بھی مہربانی کر ایڈوانسس دن تھی ویڈیو کہ یہ باغن کر تھینک یہ باغن یہ زیادہ مال آس تمہ موجود آس بہت تہ برو کن باقی وسلام